پهريون مطالبو اسان کي اهو رکڻ گهرجي ته هن ايس ايڇ او تي دٻاء وجهي ڊي I جي ٿرو ۽ پنهنجو ميڊيا جي ٿرو يا پنهنجو ايس ايس پي جي ٿرو هن کان چور ۽ چوريون رڪور ڪرائجن پوء هن کي هٽائڻ جو مطالبو رکجي. هي نال ايس ايڇ او جنهن کي وڳڻ مئون خوار ڪري ڪڍيائون، وڳڻ مئون ذليل ڪري ڪڍيائون انهيء ڪري جو هتي اتي هو منشيات جا اڏا پيو هلائي، اتي هو فحاشي جا اڏن تان منٿلي پيو وٺي، اتي هو چورن ۽ پاٿاريدارن جو يار لڳو پيو هيو پر هتي اسان جي شهر کي ننڌڻڪو سمجهي ڪجهه ماڻهن جي هٿ ۾ ڏئي اهو به معنيٰ اهي اهڙا ماڻهو مقرر ڪرائي اسان وٽ بدامني ڪرائي اسان وٽ معاملا خراب ڪرائي پوء پاڻ ئي اچي اهي مسيحا ٿي ويهن ٿا اسان جا هڏ ڏوکي ٿي ويهن ٿا بابا اسان توهان جا مسئلا حل ڪياسي هاڻي ووٽ اسان جو آ اسان کي متحد ٿي اهڙن ماڻهن کي اهڙن ماڻهن کي رد ڪرڻو پوندو تڏهن اسان پنهنجي شهر پنهنجي شهر واسين جو تحفظ ڪري سگهنداسين سڀني دوستن جي مهرباني.